اے سارے لوگ سارے وطندار ہن۔ سیف اللہ خان میݙا کزن وی ہے، میݙا سالا وی ہے، ولا ایویں سمجھو سوشل میڈیا دا میݙا شاگرد وی ہے۔ السلام علیکم، میں آپ کا بھائی عون زہرانی ایک نئی ویڈیو کے ساتھ۔ عامر بھائی ہمارے ساتھ موجود ہیں، نامی گرامی ہستی، سوشل میڈیا کے پازیٹیو پکچر ماشاءاللہ، غریبوں کے لیے آواز اٹھانا، علاقے کے لیے، ڈویژن کے لیے آواز اٹھانا۔ آج ہم ان سے کچھ جاننے کی کوشش کریں گے، ہمارے ساتھ جڑے رہیے۔ السلام علیکم۔ وعلیکم السلام بھائی جان۔ کیسے ہیں بھائی؟ ٹھیک ہیں؟ الحمدللہ۔ اچھا، سب سے پہلے آپ جو ویڈیوز بناتے ہیں، غریبوں کے لیے آواز اٹھاتے ہیں، کیا آپ کو ڈر نہیں لگتا؟ کس چیز کا ڈر؟ سرداروں کا ڈر، وڈیروں کا ڈر؟ نہیں، ڈر صرف اللہ پاک کا ہے، وڈیروں سے کیا ڈرنا؟ کرنی عوامی خدمت ہے تو پھر ڈر کس چیز کا بھائی؟ زندہ باد، زندہ باد۔ اور دوسرا یہ بتائیں، آپ اس شعبے کو کیوں سلیکٹ کیا؟ اور بھی چیزیں بہت تھی۔ سرائیکی اچ میں ݙسیندا تہاکوں۔ او اے بھیا، میں ایں چیز کوں ایں سلیکٹ کیتے کیونکہ ساݙے علاقے کوں سب توں زیادہ ایں چیز دی ضرورت ہے۔ ساݙے علاقے دے جیڑھے صحافی ہن، او عوامی مسائل کوں ایں طرح دے پیش کریندے وی کائنی جیویں ضرورت ہے ساݙے علاقے دی، ساݙے وسیب دی ضرورت ہے۔ او میݙے خیال اچ عوامی ایشوز کنے زیادہ جیڑھی چیز کوں ہائی لائٹ کریندن، او میݙے خیال اچ چاپلوسی وغیرہ ہے، جیندی وجہ کنے ساݙے علاقے دے جیڑھے مسائل ہن، او نہیں اجاگر تھیندے، غریب دی آواز کوئی نہیں بݨدا۔ ایں خاطر میں چھوٹی جیہی کوشش کیتی پئے جو متاں ساݙے وسیب دے معاملات کوئی حل تھی پون۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، اوندے بعد تساں آواز اٹھیندے پئے وے، ایندا کوئی بینیفٹ غریب عوام کوں کوئی فائدہ ہی تھئے؟ تساں ساݙیاں ویڈیو ضرور ݙیہدے ہوسو۔ جی۔ تہاکوں نہیں نظردا کیا کہ عوام دا فائدہ تھیندا پئے؟ بظاہر کوئی تساں اپݨا کھل کے ݙسیسو کوئی۔ یعنی اے اگر 100 دا 100% نہیں تھیندا تے 25% وی اگر کہیں دا فائدہ تھی پوندا ہووے نا، تے اساں آہدے ہیں جو ساݙی آواز دا حق ادا تھی ڳیا، ساݙی آواز اٹھاوݨ دا۔ کافی دوستاں کوں پتہ کائنی سیف اللہ بھائی دا۔ جی۔ او وی تہاݙے نال ماشاءاللہ، او وی اچھا اقدام اٹھائی پئن ایں چیز نال اپݨا۔ جی۔ رواں دواں ہن ماشاءاللہ۔ جی۔ تہاݙا جیڑھا فیملی سیٹ اپ ہے ماشاءاللہ ٻہوں ہی اچھا ہے، غریبیں واسطے آواز اٹھاوݨ۔ جی۔ اللہ تہاکوں۔ سیف اللہ خان میݙا کزن وی ہے، میݙا سالا وی ہے، ولا ایویں سمجھو سوشل میڈیا دا میݙا شاگرد وی ہے۔ ماشاءاللہ۔ اوکوں ایں کم دے اتے میں لائے جیڑھا اے کہیں غریبیں دی امداد کرݨ والا ہا سسٹم۔ کیونکہ اساں اتھاں ہی ہک گروپ بݨایا ہئی۔ جی۔ اوں گروپ دے تعاون نال اساں دوستیں دی امداد کریندے ہاسے۔ اساں چونکہ اتھاں ہوندے ہاسے، جی۔ اساں اتھاں پیسے جیڑھا نا جمع کر کے ولا سیف اللہ خان توں بھیجیندے ہاسے۔ سیف اللہ خان اتھوں کم سٹارٹ کیتا۔ ولا آپ ماشاءاللہ او جیڑھے تکڑا تھی ڳئے سوشل میڈیا دے اتے، اوندا کم اتنا ودھ ڳئے کہ ساݙا علاقہ پورا اگر کوئی غریب آدمی ہا، او ایم پی اے، ایم این اے دو یا کہیں وݙے آدمی دو درخواست کرݨ چھوڑ ڳئے کہ میݙی امداد کروا، میں غریب ہاں یا کچھ ہے۔ او سیف اللہ دا پتہ کریندے جو سیف اللہ کتھاں ہے، میݙی امداد وی کرویسی تے میݙا کوئی آواز میݙی اڳوں تے تک پہنچیسی، جیندی وجہ کنے میݙے مسائل حل تھیسن۔ جی، اڄ کل دا جیڑھا ٹاپک چلدا ودے محبوب لنگاہ صاحب دے بارے، تے ناظرین کوں تھوڑا واضح کر کے ݙسیسو، اے مسئلہ مسائل کیا ہے حقیقت؟ ساݙی جیڑھی معلومات اے ہے جو ہوشیں دے وچ لوہا، جی، سٹاک تھیا لاتھا ہئی، جس ٹائم اے آپریشن شروع تھئے نا، ٹھیک ہے، لوہے دے خلاف، تے پچھے جیندے کولوں سٹاک تھئے لاتھے ہن، او کتنی واراں مزید رکھے نا، برداشت کرے نا۔ ہر کہیں دے اپݨے مسئلے مسائل ہن، خرچے اخراجات وی ہن۔ جی ہاں، بالکل۔ ساݙی معلومات دے مطابق انہیں ٹریلا ہک اپݨا بھروائے۔ جی۔ تے جیڑھا انہاں دا سعودی کفیل ہے یا کوئی ٻیا آدمی ہے، میرے کوں کنفرم کوئی نہیں۔ جی۔ انہیں کوں آکھے نے کہ شرکا جیڑھا راجی ہے یا جتھاں اے مطلب اے فروخت کریندن، جی، اتھائیں اے ساݙا اے توں پچا ویچݨ دی خاطر۔ جی۔ لیکن رستے دے وچ او ٹریلا کلٹی تھی ڳئے۔ کلٹی تھیوݨ دے بعد انہیں ولا فون ماری جو محبوب خان اے تے کلٹی تھی ڳئے۔ جی۔ تساں آؤ، لیبر گھن کے آؤ یا جیڑھے مزید جیڑھی کوئی سواری وغیرہ گھن آؤ، جی، تاکہ انہاں کوں لوڈ کروں۔ جی۔ جس ٹائم او لوڈ کریندے کھڑے ہن تے اتھائیں ولا پولیس وی آ ڳئی ہے، مقامی جیڑھی سعودی دی پولیس ہے۔ جی۔ انہیں اوکوں وی اریسٹ کر گھدے اور انہاں نال اٹھ نو بندے جیڑھے انہاں دے ملازم آئے کھڑے ہن، انہیں سارے کوں اریسٹ کر گھدے نے۔ باقی اے لوگ آہدے پن سئیں چوری دا لوہا، ساکوں ایں ڳالھ دے اتے 0% وی یقین کائنی کہ محبوب خان کوئی ایں قسم دا کم کریندے یا ایندا دھندا کریندے۔ اساں دعا گو ہیں اللہ پاک انہاں دی خاطر آسانی پیدا کرے اور او جلد رہا تھی ونڄن۔ حکیم لوہا پاڑ جیڑھے کم کریندا ودے، اللہ اوکوں ہدایت ݙیوے، اوندے بارے کیا آکھسو؟ میݙے خیال ہے چنڳی چھترول تھئی پئی سی۔ جی۔ جیڑھا کجھ او عوام دی خاطر اپݨے دماغ اچ رکھدے یا اپݨی زبان دے اتے گندگی رکھدے، جی، تے اوکوں اوندے ہی الفاظاں دے وچ جواب ݙتا ڳئے کل۔ جی۔ کیونکہ عوام، میں ہک ݙو دوستیں دیاں ویڈیوز ݙیہدا پیا ہمی، او آہدن سئیں ساݙے بارے تے کائنی سی آکھیا۔ جی۔ جس ٹائم عوام دا ذکر ہے، اوندے وچ میں وی آنداں، ہر پاکستانی آندے، بالکل، ہر بندہ آندے۔ تے اوکوں اپݨے تھوڑی جہی زبان دے اتے کنٹرول رکھݨا چاہیدا ہے۔ اگر ولیمہ کریندا پئے، پہلے تے ٹائم کائنا ہا ولیمہ کرݨ دا۔ کیونکہ اوندے نال ارد گرد اوندے ہمسائیں سیلاب آیا پئے۔ اے موقع ہی مناسب کائنا ہا ولیمے کرݨ دا۔ چلو ولا اگر توں کریندا وی پئیں، تے اگر توں نیویں چاہندا کہ میݙی شادی دے اتے کوئی بغیر کانڈھے آدمی، کوئی فقیر آدمی، کوئی غریب آدمی، مسکین آدمی آوے، توں ہک ویڈیو بیان جاری کر شائستہ طریقے نال کہ بھئی میݙی شادی دے اتے صرف اوہو بندہ ہی آوے جیکوں میں کارڈ ݙیندا پیاں۔ تے اوندا دل آکھیا تے او آوے ہا، اوندا دل نہ آکھیا تے نہ آوے ہا۔ اے جیڑھی قسم دی زبان استعمال کیتی تھی گھٹیا، اساں پہلے وی ایندی مذمت کیتی ہے، ہݨ وی ایندی مذمت کریندے ہیں۔ اڳوں تے اگر کوئی چنڳی ویڈیوز بݨیسی، چنڳا کوئی الیسی تے لوک وی کوئی عزت ݙیسی، نہ تے اکنے وی زیادہ گندا تھیسی۔ جے لوک اپݨے صرف ذاتی مفادات دی خاطر، پیسے دی خاطر پورے پاکستان کوں بدنام کرن تے حق نہیں، ہر بندے دا حق ہے، خاص طور دے اتے ریاست دا حق ہے، انجھے لوکیں دی حوصلہ شکنی کرن اور انہیں کوں پابند سلاسل کرن۔ ہݨ سعودی عرب دے کوئی دباب والے چند بندے جیڑھا حرکت کیتی، اوندی وجہ کنے سارے پاکستانیاں کوں، سارے مزدوریں کوں نقصان اٹھاوݨا پئے ڳئے، انہیں کوں تساں کیا آکھسو؟ غیر ملک جیلے بندہ آندے نا سئیں، او اپݨے ملک دی پہچان ہوندے۔ اے نہیں ݙٹھا ویندا اے کیڑھی قوم دا ہے، اے کیڑھی نسل دا ہے۔ او غیر ملک جیلے آیا کھڑا ہوندا نا، او اپݨے ملک دی پہچان ہوندے، او پاکستانی ہوندے۔ پچھے اوندا چنڳا عمل، اوندا ڈھلا عمل، او پاکستان دا یا مثبت چہرہ ݙکھلیندے یا منفی چہرہ ݙکھلیندے۔ ملک دا ناں بدنام تھیندے۔ ہݨ تساں آپ ٻیٹھے ایئرپورٹ دے اتے تقریباً میرے خیال تے ست بندے، پتہ نہیں اٹھ بندے ہن جیڑھے تحقیقات کیتی ڳئی، او پنݨ آندے پئے ہن۔ تے اینجھے لوگیں کوں جیڑھے مین چیز ایندے جیڑھے آنر ہن، جیڑھے ایہو جہے وزٹ وی گھندن، سارا کجھ کریندن، انہیں کوں تساں کیا آکھسو؟ بھائی جان، میں تہاکوں پہلے وی ایہا ڳالھ ݙسا ڳیا ہݨ پچھلے سوال اچ کہ اساں نہ اتھاں پنجابی ہیں، نہ اساں سرائیکی ہیں، نہ اساں اتھاں پٹھان ہیں، نہ کہیں ٻئے قوم نال ساݙا اتھاں تعلق ہے۔ اساں اتھاں پاکستانی ہیں۔ ساݙا عمل اتھاں پاکستان دا ناں بدنام کریندے، کہیں ہک قبیلے دا، ہک قوم دا، ہک صوبے دا بدنام نہیں کریندا ناں۔ اتھاں اینجھے لوکیں کوں شرم آوݨی چاہیدی ہے۔ اتھاں بے غیرتی دے والے کم کریندن جیڑھے، اتھاں فحاشی والے کم کریندن اتھاں، یا اے گداگری والے کم کریندن اتھاں، انہیں لوکیں کوں شرم آوݨی چاہیدی ہے۔ اینجھے پیشے تساں اگر اپݨے ملک اچ کریندے ہوئے نیوے رڄدے پئے تے تہاکوں اتھاں وی او پیسے نہیں رڄیندے۔ حرام دا پیسہ ہے، تہاکوں اے نہ سکون ݙے سڳدے تے نہ تہاکوں اے مالدار بݨا سڳدے۔ جی ہاں۔ اچھا، جیڑھے نوجوان سوشل میڈیا تے کم کریندے پئن، انہیں غلط لوگیں کوں ݙیکھ کے انہیں the content check کریندے پئن، اتھاں انہیں the content viral تھیندا پئے، تے انہیں کوں تساں کیا میسج ݙیسو؟ ہݨ زبیر زیڈ کے وی ماشاءاللہ انہیں دا وی کنٹینٹ چیک کرن، خضر بھائی دا چیک کرن، او کیوں انہیں چیزاں کوں فالو کریندن، پازیٹیو؟ میں اپݨے نوجوانیں کوں اے ݙسݨ چاہنداں، ݙیکھو، سوشل میڈیا دے اتے زبیر زیڈ کے یا خضر عمر یا او ساݙے نال ہمسائے ٻیٹھن تے مستوئی نوجوان، او اے لوہے پاڑ کنے کوئی زیادہ گھٹ پیسے تے کائنی کمندے پئے۔ ٻہوں زیادہ پیسے کمندے پئے ہوسن۔ انہاں the content اچھا ہے، عزت دار طریقے نال جیڑھا نا کنٹینٹ بݨیندن۔ بجائے اساں لوہے پاڑ جھیں ٹک ٹاکریں کوں یا سوشل میڈیا دے لوگیں کوں، انہیں کوں کاپی کروں، ساکوں ساݙی خاطر بہتر ہے جو اساں چنڳے نوجوان جیڑھے اچھے کنٹینٹ بݨیندن، عزت والے کنٹینٹ بݨیندن، اساں انہیں لوگیں کوں فالو کروں۔ اور ولا میں ٻیا آکھی ویساں، اے سوشل میڈیا تے جیڑھا ساݙے نوجوان پوزہ بازی یا اے بدمعاشی والے سانگ، گانے یا ڈائیلاگ استعمال کریندن، تساں انہیں دا ذرا، انہیں دا ماضی وی ݙیکھ گھنو، انہیں دا مستقبل وی ݙیکھ گھنو، انہیں دا حال وی ݙیکھ گھنو۔ اگر تہاکوں لڳے کہ یار اے تے کئی ݙینہواراں دے بعد اے تے شودے ایں دنیا توں وی نہیں رہ سڳدے، لڳے ویندن، یا انہیں دا مسکن پہاڑ دریا ہن، اگر انہیں دا اے مستقبل ہے تے ولا اساں کیوں ونڄوں بھئی اینجھے راہ تے؟ انہیں کوں سوچݨا چاہیدا ہے، اے راہ بربادی والا راستہ ہے اور اے تباہی والا راستہ ہے، ایں کنے بچ ونڄن۔ تساں اے کرکٹ کݙݨ کنے شروع کیتی ہے کھیݙݨ؟ کرکٹ میرا بچپن دا شوق ہے ہن بھائی۔ ٻہوں چھوٹے ہاسے تے اساں ربڑی بال نال کرکٹ شروع کیتی ہے۔ ٹھیک ہے۔ تے اڄ ساݙی عمر ماشاءاللہ کوئی 40 سال دے نزدیک ہوسی۔ حالی تک اساں اے چھوڑی کائنی۔ ماشاءاللہ۔ تے تساں ݙیہدے پئے وے سارے اپݨے وسیب دے نوجوان کھیݙدے کھڑن۔ محبوب بھائی، میں ایں ٹیم دا حصہ ہاں تقریباً 13 سال کنے۔ 13 سال کنے میں ہکی ٹیم وچ کھیݙداں۔ الحمدللہ اتھاں ساکوں عزت وی ملدی ہے تے سارے دوست وی چنڳے ہن۔ اے سارے لوگ ݙیہدے پئے وے، ذرا کیمرہ ہی ݙیکھو۔ اے سارے لوگ سارے وطندار ہن۔ ماشاءاللہ۔ اتھاں جس ٹائم اساں آ ویندے ہیں، ساکوں ہک تے اے احساس نہیں تھیندا کہ اساں غیر ملک کھڑے ہیں۔ ݙوجھی ڳالھ اے مثبت سرگرمی ہے۔ اے جیڑھی ایکٹیویٹی ہے بڑی خوبصورت ہے۔ اتھاں ورزش وی مل ویندی ہے، اتھاں انسان دا دماغ وی صحیح رہ ویندے، کیونکہ ہک تحقیق ہے، اگر تساں نکمے ٻیٹھے ہوسو تے تہاݙا جیڑھا دماغ ہے 100 ڳالھیں سوچیندا ٻیٹھا ہوسی، نیگیٹو وی تھی سڳدن۔ ایں ٹائم ݙیکھو، نہ کوئی موبائل استعمال کریندا پئے، نہ کوئی شے، مثبت سرگرمی اچ کھڑے تھیا، جیڑھی ہر طرح نال فائدہ مند ہے۔ اچھا، تہاݙی ٹیم دے جیڑھے پلیئر ہن، اے کیڑھے کیڑھے ایں نال تعلق رکھدن ماشاءاللہ؟ اے میری ٹیم وچ جیڑھے پلیئر ہن ماشاءاللہ، سارے میرے سرائیکی بھرا وی ہن، پنجاب نال وی تعلق رکھدن، سندھ نال وی تعلق رکھدن۔ اے تریہیں یعنی انہیں صوبیاں دی نمائندگی کریندن ساری ٹیم والے۔ ماشاءاللہ، اے تے خوبصورت میسج ہے، ماشاءاللہ سارے رل کے چلدے پئے۔ پاکستانی ہیں، اساں ایں ڳالھ تے یقین ہی کائنی سے رکھدے قومیت دے اتے۔ اساں بالکل یقین، اساں پاکستانی ہیں اور اساں پاکستانی بݨ کے رہݨ چاہندے ہیں۔ زندہ باد، زندہ باد۔ ٻہوں ٻہوں شکریہ، تساں ساکوں ٹائم ݙتے۔ اللہ تہاکوں سلامت رکھے، میں تہاݙا شکریہ ادا کریندا، آئے وے محبوب بھائی نال وی اڄ ملاقات ساݙی تھئی ہے۔ اللہ تہاکوں سلامت رکھے، اللہ تہاݙا حامی و ناصر ہووے۔ خوش رہو۔ اچھا میرے پیارے ناظرین، جیویں کہ عامر بھائی دا اساں انٹرویو کیتے، ماشاءاللہ خوبصورت انہیں جواب ݙتے ہن ماشاءاللہ۔ اور اے وݙی ڳالھ ہے غریبیں واسطے آواز اٹھاوݨ، کہیں دے واسطے آواز اٹھاوݨ، اور نال نال اپݨا گیم کوں وی جاری رکھدن، جمعے جمعے ٹائم کڈھدن، اتھاں آئے رہندن۔ جمعے اساں اتھاں ہی ملدے۔ ہاں جی، کوئی وی بھائی اگر عامر بھائی کوں ملݨ چاہے تے انہیں کوں ایں گراؤنڈ، اے کیڑھی جاہ تے ہے گراؤنڈ؟ اے ادا کرتینہ علاقہ سݙیندے۔ اچھا۔ اتھاں اے پراݨا شرکہ ہے دلہ، جتھاں اے بݨدے ہن تہاݙے ڈرائیونگ لائسنس۔ ٹھیک ہے۔ اتھاں ہی اساں ہوندے ہیں۔ ٹھیک ہے سئیں، اساں تہاکوں ٻہوں ہی وݙی معلومات ݙتی ہے۔ ایندے نال دے نال تساں عامر بھائی کوں اگر ملݨ چاہندے وے، ایں جاہ تے آ کے ضرور مل سڳدے وے۔ بالکل۔ ایندے نال اپݨا ٻہوں سارا خیال رکھسو، اپݨے ارد گرد تمام مسلمان بھراواں دا خیال رکھسو۔ خوش رہو، آباد رہو، ہنستے رہو، مسکراتے رہو۔ پاکستان زندہ باد۔ ہمیشہ زندہ باد۔